السلام علیکم ویورز، کیا حال خیریت ہے؟ ٹھیک ہے، امید کریں سارے ٹھیک ہو۔ سو اج تو اک میں دکھاوا لگا ٹیوب ویل جرا گیس تے ڈیزل تے ای ٹائم چلدا پے، تو اک مکمل تفصیل ویڈیو دکھا سو۔ تے تو دے ریکویسٹ ہے، اگر کوئی نو دوست ہے چینل میرے دل سے کی تے آون لے، تو اک ریکویسٹ ہے جو بھائی چینل کو سبسکرائب لازمی کرے، سی جو آون والے ویڈیو تے پروگ نوٹیفیکیشن مل سکے۔ یہ سلنڈر لگا پے، یہ پہ بہت پہ سلنڈر دا انڈیل کلنٹ ریپیٹر دا پیٹر 53 ہارس پاور دا، اندر ریس بالکل کم لیتی کھڑی بند، یعنی کھلی کھڑی ریس، بقایا گیس آندا پے انہوں، یہ گیس تے اس ٹائم چلدا پے، تسا خود ملاحظہ کر سکدے ہو، یہ ڈیزل دے دے پے ہو تسا ٹینک وچ پتا کھڑے، لیکن انہوں ریس بالکل کھلی کھڑی ہندی، انہوں گیس والا جڑا پے پے ان دی سپلائی جاری ہے، یہ دے پے 5-6 دا ایندا پمپ ہے، تے ہیٹر وی 5 ہارس پاور دا ہے، کیم کمپنی دا۔ یہ سلنڈر وچ 5 کلو گیس ہے پیا، یہ دیکھو اج ایک نو تجربہ کیتا گیا ہے کتنا ایک ٹائم یہ چل سکدا ہے، تے 8 بجے صبح ایک سٹارٹ کیتا گیا، تے شام کو کس ٹائم بند تھی نہ دیکھو ایندا پتہ لگ ہوئے سی، نو تجربہ نو ٹیکنیک ہے۔ یہ پانی دے پیو تسا 5-6 دا پمپ ہے، پانی دی ڈرائیوری ہے اتنے پمپ، یہ پانی خود تسا دیکھ سکتے ہو چنگا پانی دینا پہ، لیکن یہ ایک نو ٹیکنیک جٹا اپنائی ہے خود، ایک تجربہ کیتا ہے بھائی نال ڈیزل انجن کو گیس نال لیتے وجے تو ڈیزل بچا وائی سکتے، جی تو 20 لیٹر ایک دینچ پی وے پیٹر تو تقریباً 5-7 لیٹر یا 8 لیٹر کھانے، اتو زیادہ ڈیزل نہیں استعمال تھینا، ڈیزل کا خرچ بہت کم ہے اگر گیس نال جاری رہا ہے تو۔ یہ دے پہ ایل کلینڈر لہا رکھے نہیں تو اتو ایل کلینڈر جو پیپ دیتے ہیں گیس کا، گیس سسٹم نال سپلائی دینا پائے ڈیزل، ایڈے تو پہ کچھ پہن بھی ڈیزل کتنا بچا کرے، لیکن ڈیزل 8 لیٹر ہی 8 ہی چوں انہوں نے سمجھ مطابق بھی تقریباً لیٹر ڈیڑھ پیٹر کھادا ہو سی، بقایا تو کوئی جٹ نال ملوانے پوچھتے ہیں کسان کھڑے ملک بلال ان کو بھائی یہ جرا چلائی کھڑے ٹیوب ویل گیس تے ڈیزل نال ان کا استعمال کیا سی تو کیون ان کی شروعات کی کھڑے تو کیون تجربہ یہ ان کی زبان ہی تو سنوائیں، یہ کس ٹائم صبح صبح چلائے تو سن 8 بجے چلائے تھے، ٹھیک ہے یہ کہیں تجربہ تو آپ کو دس ہے یا خود آج نو حالو کی پہ اچھا این بارے تاری کیا رہا ہے بھائی، یہ کامیاب تجربہ ہے یا کہنا لیکن 8 لیٹر ڈیزل تو 2 بجے تو نہیں چل سکتا نا، 8 بجے تو 8 تو 2 بجے تو ڈیزل تو نہیں چل سکتا، آٹھ لیٹر ہی صبح 8 بجے 8 لیٹر سٹے ہیں، تو اس ٹائم ٹائم تھی نا پہ ڈو اجن میں اس ٹائم یہ دے پہ ٹوب ویل تو چلتا دکھائے، تو یہ بھائی کسان ملک بلال انہیں کو پوچھے سے سوالات، یہ کیون چلائے ہوئے تو ان بچت کتنی ہے، تو دماغ کا ٹارگیٹ کیا ہے تو دسینا پیا کہ ہوں دکھائیں تو ٹوب ویل کا پانی پانی چیک کر سکتے ہو، 5-6 دا ایندا پکھ ہے تے اے 5 دا پمپ ہے ایندا ڈرائیوری، تے پانی وی تسا خود چیک کر سکتے ہو، اے پمپ دے دے پے 5-6 دا، تے 5 ہارس پاور دا اے ہیٹر استعمال تھیا پیندے تے او مطلب گلال دی خود سب جو پانی سن لے پے 8 لیٹر ڈیزل پاتے دم صبح 8 بجے تے 5 کلو ہے گیس سلنڈر، تے جے خود تسا دیکھ سکتے ہو یہ سلنڈر ہے پیا، یہ 5 کلو گیس ہے 8 لیٹر ڈیزل ہے،
اس ٹائم بھی اجن بھی چالو حالت چلتا پہ لائزا کر سکتے ہیں اگر لگے تو غصہ آتا ہے تو میں بھی جا سکتے ہیں. بہت شکریہ.